شهر رمضان الذي أنزل فيه القرآن شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. لخلوف فم الصائم ثمن يهون سوياف شتا الطيب عند الله من ريح المسك. الله تبارك وتعالى زند مسك كتبالو شتو الذي هو الطيب الطيب كشتو كل بلاد يتبالو شتو مسك كذا يبلت الله زند يتوددنا ملكام ترن يالو نو يصومنا ابشتالو نبي عليه الصلاه والسلام ጌታውን ሲገናኝ በመጾሙ ይደሰታል አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። አላህ ሲያከብረው ረያን የተባለውን ጀነት ሲሸልመው ግባ ሲባል አላህ ተባረከ ወተዓላ ፊት ሲቆም በጾሙ ይደሰታል አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። አላህ ተባረከ ወተዓላ ይወፍቀን። ከጥቂት ቀናቶች በኋላ የጾም ወር እንቀበላለን። አላህ ያደርሰንና ታላቁ ወር እንቀበል በተውበት በዒባዳ በመልካም አህካሞቹን በማወቅ ረመዳንን እንቀበል። ያማረ ካሳለፍናቸው ረመዳኖች የበለጠ ይህንን ረመዳን የበለጠ ልናሳምረው መጣር አለብን። ወደ አላህ ተውበት በማድረግ ወደ አላህ በመመለስ ረመዳን ሳይገባ በፊት فكان السلف يقولون طوبى لمن أصلح نفسه قبل رمضان. ملكام عللت جنة عللت كرمضان بفيت راس يستكاكل سويل نبر أئمة عليهم رحمة الله. رمضان لمقوم تراوح لمسكد تهجد لمسكد لمصوم كان قبتو قرآن لمقرات ፕሮግራም እናውጣ ካሁን ዝም ብሎ አይሂድብን። والله የው ረመዳን ሊገባ ነው እያልን ዛሬ 2 ቀን 3 ቀን ቀረው እንላለን። የዛሬ ሳምንት 5 ቀን አለፈ ይባላል። ሳታቀው 15 ቀን ሳታቀው 10 አخر ሳታቀው ዒድ ይመጣል። ይህ የታወቀ ነው። فلذا اخواني في الله فلنتزود እንሰረክ ይህንን ወር እንጠቀምበት። ከከሰርን والله ዱንያ ላይ እንደኛ የሚከስብ የለም። ረመዳንን የከሰረ ሰው እንደሱ የከሰረ የለም ዱንያ ላይ። يا باغي الخير أقبل ويا باغي الشر أقصر. እያንዳንዱ የረመዳን ሌሊት ላይ መላእክት ይጣራናሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። ኸይር ፈላጊ የአላህን ምንዳ የምትፈልገው አካል ወይ ፍጠና ወደ አላህ ውዴታ እያለ ይጣራናሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። ሸረኛ የሆነው አካል ደግሞ ተቆጠብ ይለዋል አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። ألا فلنغتنم هذا الشهر المبارك ألا فلنبادر إلى الطاعات ألا فاغتنموا شهركم واعرفوا له قدره واستقبلوا هذا الشهر المبارك بالتوبة والأوبة كبارا وصغارا رجالا ونساء وإيانا ثم إيانا أن ننهزم في هذا الشهر المبارك. أن التنكك رمضان لا إندان الشنف إندان السنف مجمرة لليتوش لي نشاطا يتايان لمسجد هلوم تراويح مسجد مولتو جيبيو مولان وجن التفال عندكن ولتكن أمستكن كان لفبوالا جماعة من تبات